بله تماشاوان هجه بردامیا و مجاره نهاورید حش قادر روزنامه‌وان جو دبی و تبلیغ ما به درباره وی که کاکولید دمات باش دسپیکی دا وکی ام دراپورت آمده جهات خواه کردن تفگره که ناف دولتی به تایبتی جالی امریکا و تکرن بدانینا جون آلانجی کوی تفگره جدی لدجی داعش بکرن چل سوریه یا عراقه لی دم دستین شارکرنا و افغمان گلک شروع سیاسی جی بحثا وی که دکن چما امریکا دمکید بدرجه سه روزاندان اونیگا دست اپراسیون خواه که صدما وی که چیه تجالی خواه او یک چا خواند که کلید تزانی برای دباری آمده امریکا اگر چاپ گرتنه که خورد دمکی درش ده چاپ دگرت لسر جرائن گو چه دبو آن درجیا گو داعش و گلک وان هزین تروریست الهرم رجلات انابین مکارتانین دباری آمده دبی گوهنه که وقت دبیجه گوری حسابه انگوری سیاست امریکا بخوا دوان ولاتا دا یک آد دوانجی براتی پشتی گو او کم بجه آستنگین گو هاتین پیدا کرند چه گو هاتن دموقراسی ای گو بیرو باوری هبون گو بین پیدا کرند چه لتونس هبه چه للیبیا به چه لمصر به انگو آن اولاتین حتی العراق گو بری بوهار تشتاقو تجربه گوتن بوهار عربی آستنگیا گو نمازه مالکی پیدا کری يعني دباريا مد دبيكو امريكا هنكي بريارا خا اغو ايريش انغو شر وان هيزن توريست بك شون دخل دبي بلكي بترينغ ريدايبه مثلا بديل وكب عربي بيجن بديل ديمقراطيه جو بكره اگر افريج من هيك بكبن قالوا كسن وكب بشار اسدي بيدا بن ان مالكي جازي من تحولي ده فأب بابتك سركي بود باوري آمده یک و عاد دوی براستی وقت مثلا کردی بود به جشت خاشیر تفکر داو تبی رامجی مثلا آلوزی و تشت گوهاتی پیدا کردن آن اگر هم بجن نمونه ویتنام آنگو پشتی و مثلا او حفقه خسارت گو آن جیان گو لشکرین امریکی جی لسراسری جهان داین یک وقت اوباما گو او برنگ کی اکادمیک هل گلک تشتاد نره او جی بکی یعنی بکرتی بلکه سیکولوژیا اوباما جی آنگو سیستما گل سر رابوی او جی بابتک به گو گلکی بشون دهات خستن بريارا گوی و پاکستان يعني قال كاس دبيجن بريان هاجي اوباما راغهانيا كل سوريا بدا بتايبت لرجيم اسد بشتي بدا خستناوي تكبرنا جبل خانه كيماويه اسد جبريارا خوات خارج يعني تنابينا كو فشارك بتايبتي لسر ريخستنا داعش بدات خستنا هناك مافيان سود جوان ريخستنا بتايبتي هناك فادغارين ديل قرتي امريكا لقربان تشتي وسط اتين الزمان حتى تشا استيت فينيرين كاك وليد تزاني برايد على مجبير انا كان انه ايرو قلب جران ش تشتن برنجن اشتي ان بوليتيكي تينا بيدا كرن ان بكار ان بيدا كرن بهتر جشبه چک داری نمونه بی برچاوی میا بی شوهشا گو لیبیا چبوی و آستانگا گو چبوی ناف لیبیا و جادی دولت اوروبی و امریکا و دولت ناف جهانی تبی لسر چکی نتوی آن نووی معمر القذافی جواب رنگه کی آشتی کاری گو دست دانن سروان کافا چکاش لیبیا ورگرن ویجی دباری آمده یعنی امریکا کاری دبريارك ده انغو وكم تهديدك كاريغو مثلا بك معلم بيلاروسيا شي فانشكين كيميائي براسي برانغكي اگرم بيجن انجي وقت شبهات هيا جو تشتنجي معنا دست رجيم سوري ده لسوري بيجو في شكل بيت قاندن او شكل خطر دان ابن خالد دوانجي زاني ما مستا ام جبيرانه كن براسي دويدا ميدا اجي وقت انسانك سوري كردك سوريا ازوي باري دموم دويدا ميدا تركبر ان هذا ركبر ائتلاف بشكل سيدي تلقي ان قدوي وقت ده بديل جوجي وين برز وليد امرن عليك اذن يعني هل وسط ولات تركيا هجران بجرن يعني ولات روسيا حتى انها تركيا خد ده عليك يعني خسر بتايبتي في هاف بيماني خسر دانادك سدما في كيف تقرأتش بتايبتي روسيا جي دبيجا في امريكا ريزو حرمتها ام بجن ياسا ناف دولتي بقرا يعني في اكيد نستخدمها في اكيد شيء زاني براستي ما مستا يعني يه حكي نيرينا روسيا جي بيكانوكيا يعني مروكن خطي ذكي
چونکی يعني وقتی ما گو روسيا ضربات اوكرانيا بي دزريجي اوكرانيا كران دزريجي قول هر دري كري روسيا كينغا باغريا مثلا رايا قشتيا جهاني لسر سكنيا ان فرصاوي كريا هاجر كيفن دبي ان وكا ايروبي ونسبه تركيا جي براسي ام يعني اس بخادنيرين عمدا ودخل هذا يكجي براسي يعني ترك شقه دوستانيه خابدن لتم وتم بشروجا كردستاني وقال كرد اشخارت بينن كلامك ان بينن اصلا كان بينن وقت بيجي خندقك وتم لي بسكنن وحسابات خابكن يك اد دوا ممكن ان تشتاق ترى يا شوك جامش بيرانا كن زتر شلو نحكي سوي قنصلياوي نيناوي وخركيوي يقول بس ده ممكن اوجد سر اجبروان شلونها مثلا اسكنا عندنا هنا هناكي بالطرسه اما قطر دبار يا مدى يعني ايرو قطر درولا كان دافي ده قطر تشتكينا شكلينه جرانيا كان دافي رام تفيد زانن سي شار دولتي دي يعني عمان بتش قطر به وقت بجي تماميه جمارنا سعوديه بيرا امارات ملكيات عربي بيرا كويت بيرا ابي دي تر قطر حساباتي وهي خاص انا باريا مدى ورولا وتاثيرها وشنبي بله گلک سپاس بو ولید حج قادر روز نموان دبی دمره بو گلک سپاس بو شروع